كەچۈرۈڭ ۋەتەندىشىم، يۇقىرىقى لېكسىيەمىزدە سەل ئىشتىكرەك سۆزلەپ سالدۇق. ئەمدى سەۋەبى نېمە دېگەن ۋاقتىدا، كامېرا مەسىلىسىنىڭ قوبۇل قىلىشى سەل بىئەپ بولغانلىقى ئۈچۈن ئىشتىكرەك سۆزلەپ سالدۇق. بۇنىڭدىن كەچۈرۈڭلار. ئەندىكى لېكسىيەمىز، غەرب مەتبۇئاتلىرى سوۋېتلارنىڭ تەقدىرى بېيجىڭنى چۆچۈتۈپ قويدى، دېدى. ئىسلاھاتتا خاتالىق ئۆتكۈزۈشنىڭ يېڭى مەنىسى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 30-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. لاتىن ئامېرىكىسى مەتبۇئاتلىرى 10-ئاينىڭ 28-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئالتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن پارتىيەنىڭ ئىچكى قىسمىنى جىددىيلەشتۈردى. ئەمەل سېتىش، ئەمەلگە يۈگۈرۈش، ئەمەلگە چىقىشنى چەكلەپ، جۈرئەتلىك ھۆددىگە ئالالايدىغان كىشى مەسئۇل بولۇش، مەسئۇل بولالايدىغان كىشىنى مەسئۇل بولۇشقا بەلگىلەشنى قارار قىلدى. دېمەك، بۇ يەردە ئەمەل سېتىش، ئەمەل قوغلىشىش، ئەمەلگە چىقىش، ئەمەل سېتىۋېلىش. بۇ جۇڭگودا ھازىر قايناپ كېتىپتۇ-دە، شۇنىڭغا قارىغاندا. مۇشۇنداقلا ئاندىن مەسئۇلىيەتنى ھۆددىگە ئالالايدىغان مەسئۇلىيەتچان كىشىنى مەسئۇل قىلىپ بەلگىلەش. جۇڭگودا مەسئۇلىيەتچان كىشى، بىز يۇقىرىدا ئېيتتۇق، 1 مىليون خىيانەت چىققان بىر پارتىيەنىڭ ئىچىدىن مەسئۇلىيەتچان كىشىنىڭ ئوتتۇرىغا چىقىشى مۇمكىنمىدۇ؟ ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئۆزىڭىز ھۆكۈم قىلىڭ. بىر پارتىيەنىڭ ئىچىدىن، يەنى 80 مىليون ئەزاسى بار بىر پارتىيەگە نىسبەتەن ئېيتقاندا، 1 مىليون خىيانەتچىنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئەجەبلىنەرلىك ئىش ئەمەس. لېكىن بىر پارتىيەنىڭ ئىچىدىن 1 مىليوندىن ئارتۇق خىيانەتچى، چىرىكلەشكەن بۇرژۇئازىيەچى ياكى بىر نېمىچى دەيلى، بىر پارتىيەنىڭ ئىچىدىن مۇشۇنچىلىك ئادەمنىڭ چىقىشى، بۇ ئېغىر بەدەل. ئېغىر بەدەل، ئەپەندىلەر. گېرمانىيە سودا گېزىتى 10-ئاينىڭ 28-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ چىرىكلىككە قارشى تۇرۇش كۈرىشى تېخى ئاخىرقى چەككە يېتىپ كەلمىدى. ئۇلار راستلا كۈرەش قىلامدۇ؟ گېرمانىيە توغرا ھۆكۈم قىلىۋاتامدۇ يا قانداق؟ جۇڭگو ئاخىرغىچە چىرىكلىككە قارشى كۈرەش قىلامدۇ؟ چىرىكلىككە قارشى كۈرەش قىلىشنىڭ يولى ئىككى. بىرى، قانۇننى ھەممىدىن ئايرىۋېتىپ، مۇستەقىل ئورگانغا ئايلاندۇرۇش، قانۇن ساھەسىنى. ئىككىنچىسى، شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا شۇنداق قانۇن تۈزۈلۈپ، شۇنداق قانۇن بويىچە نازارەت قىلىدىغان، كۆزىتىدىغان مەتبۇئات ساھەسىنى قويۇۋېتىش. جۇڭگولۇقنىڭ قولىدىن كېلەمدۇ؟ بىرى قانۇن تۈزۈش، قانۇن ئارقىلىق چەكلەش. ئىككىنچىسى، مەتبۇئاتنى قويۇۋېتىش، قانۇن ئارقىلىق ئىجرا قىلىش. مەتبۇئاتنى قانۇن بويىچە سۆزلەيدىغان قىلىش يا قويۇۋېتىش. مۇشۇنى قىلىش جۇڭگولۇقنىڭ قولىدىن كېلەمدۇ يا كەلمەيدىكەن؟ گېرمانىيە مەتبۇئاتلىرى، بۇ ھۆكۈممۇ تازا خاتا بولۇپ قالغان ھۆكۈم. يەنە نېمە دەيدۇ؟ تېخى جۇڭگونىڭ چىرىكلىككە قارشى تۇرۇشى ئاخىرقى چەككە يەتمىدى دېدى. جۇڭگودا چىرىكلىشىشنىڭ ئاخىرقى چېكى يوق. ئالەم قانداق چەكسىز بولسا، جۇڭگودا چىرىكلىشىشنىڭ ئۆزى شۇنچىلىك چەكسىز، چېكى يوق. بۇ چەككە جۇڭگولۇقلار، جۇڭ پارتىيە ئەبەدىي يېتىپ كېلەلمەيدۇ. بۇنىڭ خاتىرجەم بولۇڭ. پەقەت بىرلا يول، ۋاز كېچىش. ھاكىمىيەتتىن، بىر پارتىيە ھۆكۈمرانلىقىدىن، مۇستەبىت تىزىمدىن ۋاز كېچىپ، دېموكراتىيەگە ئۆتۈپ، دېموكراتىيە بىلەن قانۇن تۈزۈپ، قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش. ئەڭ مۇھىمى، جامائەت پىكرىنى قويۇۋېتىش. گېزىت مەتبۇئاتلارنى دۆلەت باشقۇرماسلىق. گېزىت مەتبۇئاتلارنى دۆلەت كونترول قىلماسلىق. گېزىت مەتبۇئاتلارنى دۆلەت پۇل چىقىرىپ ئىشلىمەسلىك. پۇقرالار قويۇۋېتىش. مانا بۇ يول بەلكى جۇڭگودا ئاقىدۇ دېسە، ئاقىدىغان يول. بۇ يولغا چىقماي تۇرۇپ، چىرىكلىككە يەتمىدى، ئاخىرى كەم، بۇ گەپلەر ئاقمايدۇ، ئەپەندىلەر. بېسىم ئىككى تەرەپتىن كۆپىيىشكە باشلىدى دەيدۇ ھازىر. بىر تەرەپتىن كادىرلار تېخىمۇ كۆپ ئۇچۇرلارنى ئاشكارىلاش كېرەك دېيىلدى. جۈملىدىن ئەمەلدارلارنىڭ تۇغقانلىرىنىڭ مال-مۈلكىنى، بۇ قۇرۇق گەپتىن كېيىن، بۇ جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو ئەمەلدارلىرى مېنىڭ مال-مۈلكۈم مانچە مىليون ياكى 200 مىليون ياكى 20 يۈەن ياكى 30 يۈەن دېيىشى مۇمكىنمۇ؟ مۇشۇنى جۇڭگولۇقلار قىلالايدۇ دەپ نېمە، ئۈمىد قىلامسىز گېرمانىيە مەتبۇئاتى؟ مۇشۇ جۇڭگولۇقلارنىڭ قولىدىن كېلىدۇ. مەسىلەن، دۆلەت باشلىقلىرى ئۆزىنىڭ مال-مۈلۈك بىساتىنى ئېلان قىلىدۇ، ئاشكارىلايدۇ دېيىش قولىڭىزدىن كېلەم، نېمە دېيىش ئاشۇلارنىڭ قولىدىن كېلەمدۇ، جۇڭگونىڭ قولىدىن كېلەم؟ ئېنىڭدىن كېيىن خې چىڭلياڭ خانىم يۇقىرىقى ماقالىسىدە نېمە دەيدۇ؟ ئىشەنچ. خەلقنىڭ، پۇقرالارنىڭ ئىشەنچىدىن ئايرىلىپ قالساڭ، بۇ ھاكىمىيەتنى ساقلىيالمايسەن دېدى رېمېر رېبول. ئىشەنچ دېگەن نېمە؟ بۈگۈن 1 مىليون خىيانەت چىققان پارتىيەگە پۇقرا يەنە قانداق ئىشەنسۇن؟ ھەم ئۇنىڭغا ئىشەنسۇن، ھەم ئۇ پارتىيەنى قوللىسۇن، ھەم ئۇ پارتىيە خىيانەت قىلسۇن. نەدە بۇ يەردە ئىشەنچ دېگەن نەرسە بولدى؟ پۇقرالار ئۈچۈن نېمە ئىشەنچ بولدى؟ شۋېتسارىيەنىڭ سيۇرخ دۇنيا گېزىتىنىڭ تور بېتىدە مۇنداق خەۋەر ئېلان قىلىندى. 10-ئاينىڭ 27-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. 4 كۈن ئېچىلغان 18-نۆۋەتلىك ئالتىنچى ئومۇمىي يىغىن يېپىلدى. ئەگەر پارتىيە خەلقنىڭ قوللىشىدىن ئايرىلسا، مانا كەلدى خەلق يەرگە. يولدا ئايرىلسا، يولدىن ئادىشىپ قالىدۇ دېيىلدى. يىغىننىڭ ئاخباراتى، ئاخبارات شۇنداق دەپتۇ. پارتىيە خەلقنىڭ قوللىشىدىن ئايرىلىپ، پارتىيە خىيانەت قىلىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. يەنە خەلق بۇ پارتىيەنى قوللىشى كېرەك ئىكەن. خې چىڭليەن خانىم نېمە دېدى؟ يۇقىرىقى ماقالىسىدا رەئىس شى جىنپىڭ يادرولۇقىدىكى ھاكىمىيەت ماۋزېدۇڭ دەۋرىگە قايتىدىغان بولسا، ماۋزېدۇڭ دەۋرىگە قايتقان بولسا تۈزۈك بولاتتى دەپ ئويلايمەن ھە مەن. ماۋزېدۇڭ دەۋرىدە ئۆلكە دەرىجىلىك كادىرلار جىپ ماشىنىدا. ھېلىقى تۆت چاقلىق ئامېرىكىنىڭ جىپ ماشىنىسى بارغۇ، شۇ ماشىنىدا ئولتۇراتتى. ئۆلكە دەرىجىلىك كادىرلار. باش كادىرلارنىڭ ھەممىسى ۋېلىسىپىت مىنىپ، خادانى چاپاننى كىيىپ ئىشقا باراتتى، ئىشتىن چۈشەتتى. ماۋزېدۇڭ مەملىكەتلىك بىر خىيانەتچىنى تارتىپ چىقىرىپ، ئۇنى كېچىكتۈرگىنى يوق. ئېتىپ تاشلىدى. شۇ ۋاقىتتا ماۋزېدۇڭ دەۋرىدە بىر خىيانەتچىنى ئېتىپ تاشلىدى ماۋزېدۇڭ. ماۋزېدۇڭ دەۋرىدە 26 يىل ھۆكۈمرانلىق قىلغان شۇ دەۋردە خىيانەتچىلىك دېگەن نەرسىنى يا بىز بىلمەيمىز، ياكى مەتبۇئاتقا ياكى ئۇ ياققا كۆتۈرۈپ چىققان ئەمەس، بولغان ئەمەس. ھازىر كۆرۈپ بېقىڭ. جاڭ زېمىن دەۋرىدە ئارمىيە سودا قىلسۇن دېگەن سىياسەتنى چىقاردى يا. ھەي، بىر دۆلەتنىڭ ئارمىيىسى، كۈلكىلىك گەپتە، بىر دۆلەتنىڭ ئارمىيىسى سودا قىلسۇن، سودا تىجارەت بىلەن شۇغۇللانسۇن دەيدىغان قائىدىمۇ بولامدۇ دۇنيادا؟ ئەنە بۇ يەردە نېمە دەيدۇ؟ خەلقنىڭ ئىشەنچىدىن ئايرىلىپ قالساڭ ھاكىمىيەتتىكى. نېمە ئىشەنچ؟ ئۇ خىيانەت قىلىۋاتىدۇ. بۇ يەنە ئىشىنىش كېرەك. بۇ زورلاشقۇ بۇ. بۇ مەجبۇرىيغۇ. مەجبۇرىي ئىشىنىشىڭ كېرەك دېمەكچىغۇ. ماۋزېدۇڭ دەۋرىدە قانداق ئىدى؟ باشتا ئېيتقاندەك ئانداق ئىدى. ھازىرقى دەۋر نېمە؟ ھازىرقى دەۋردە پاناما ھۆججەتلىرى دەپ ئاڭلىدىڭىزمۇ؟ ھەممىسىدە بۇلارنىڭ تىزىملىكى بارغۇ. ماۋزېدۇڭ دەۋرىدە ۋېلىسىپىت مىنىپ ئىشقا بېرىڭ، ئىشتىن كېلىڭ. ھازىرقى دەۋردە پاناما ھۆججەتلىرىنىڭ قاتارىغا دېيەلىڭ، يەنى خاتىرىسىگە چۈشۈپ قېلىڭ. يەنە بىر پارتىيەمەن، يەنە بىر دۆلەت باشلىقىمەن دەپ بىر دۆلەتكە رەھبەرلىك قىلىڭ. بۇ نېمە ھېكايىلەر بۇ، ئەپەندىلەر؟ شۇڭا بۇ يەردە كومپارتىيە ئومۇمىي يىغىن يېپىلدى. ئەگەر پارتىيە خەلقنىڭ قوللىشىدىن ئايرىلسا، يولدىن ئادىشىپ قالىدۇ دېيىلدى يىغىننىڭ ئاخباراتىدا. كومپارتىيە بولشېۋىكلارنىڭ سوۋېتلەردە غۇلاپ چۈشكەنلىكى بېيجىڭ ئەمەلدارلىرىغا بېشارەت خاراكتېرلىك بىر مىسالدۇر. نېمە دەيدۇ؟ كومپارتىيە بولشېۋىكلارنىڭ سوۋېتلەردە غۇلاپ چۈشكەنلىكى بېيجىڭ ئەمەلدارلىرىغا بېشارەت خاراكتېرلىك بىر مىسالدۇر. سوۋېتلەردە ھېلىقىدەك گۇمرا چۈشۈپ كەتتى. ئەمدى بۇ بىر بېشارەت خاراكتېرلىك مىسالدۇر. سابىق سوۋېتلەردە بولشېۋىكلار پارتىيىسىنىڭ تەقدىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىغا يېتىپ كېلىشى مۇمكىن. چۈشەندىڭلارمۇ؟ مەن مۇشۇ يەرگە كەلگەن نېمە دەيدۇ؟ سابىق سوۋېتلەردە بولشېۋىكلار پارتىيىسىنىڭ تەقدىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىغا يېتىپ كېلىشى مۇمكىن. توغرا دەيلى. بۇنى ھېچقانداق خاتا دېمەيمىز. بۇنىڭغا شۇ ۋەقەلەرگە قاتناشقان جۇڭگو سوۋېت كومپارتىيىسىنى ئاغدۇرغان ياكى دېموكراتىك بىر دۆلەتنى بەرپا قىلغان ئەينى ۋاقىتتىكى پىرېزىدېنت يېلتسىن ئۆمرىنىڭ ئاخىرىدا ئىئوردانىيە دەرياسىغا بېرىپ، دەريادا سۇغا چۆمۈلۈپ، قايتىدىن خىرىستىيان دىنىغا ئۆزىنى بەيئەت قىلىپ، قىرغا چىققاندىن كېيىن مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بەرگەن نېمە دېدى؟ مەن سىلەرگە تالاي قېتىم سۆزلىدىم، يەنە داۋاملىق سۆزلەپ تۇرىمەن بۇ سۆزنى. رۇسىيە سوۋېتلەر ئىمپېرىيىسىنىڭ يىمىرىلىشىنى گورباچېف كەلتۈرۈپ چىقارمىدى ياكى مەن كەلتۈرۈپ چىقارمىدىم. بۇ تەقدىرنىڭ ئورۇنلاشتۇرۇشى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەن؟ دېمەك، ئۇ دىنغا كىرگەندىن كېيىن ھەقىقەتنى بايقىغان بىر ئادەم بولدى. ئىئوردانىيە دەرياسى چىقىپلا، سۇدىن چىقىپلا قاتتىق زۇكام بولدى. شۇنىڭدىن كېيىن بىر ھەپتىگە قالمايلا قازا قىلدى. لېكىن ئاشۇ گەپنى شۇنداق. بۈگۈن مەن نېمە دەيمىز؟ سوۋېتلەرنىڭ، سابىق سوۋېتلەرنىڭ بېشىغا چۈشكەن بولشېۋىكلار پارتىيىسىنىڭ تەقدىرى ياكى يىمىرىلىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىغا يېتىپ كېلىشى مۇمكىن. مەن باشتا ئېيتتىم، مۇقەررەرلىك. قۇتۇلالمايسەن. بۇ قايسى يولدا قۇتۇلام؟ سەن باستۇرۇش يولى بىلەن ۋاقىتنىڭ كېچىكىپ كېلىشىنى قولغا كەلتۈرۈشۈڭ مۇمكىن. ۋاقىتنى كەينىگە تارتىشىڭ مۇمكىن. لېكىن بۇ ۋاقىت، شۇ ۋاقىتنىڭ ئىچىدە بۇ ۋەقەنى، شۇنداق مۇقەررەرلىكنى روياپقا چىقىرىدۇ، ئوتتۇرىغا چىقىرىدۇ. خۇددى رۇسىيەدەكلا ھالاك بولىسىز. باشقا يول يوق. ھېلى خىيانەتچىلىك، يادروسى، پادروسى، ئۇ قىلدى، بۇ قىلدى، قۇرۇق گەپلەر ھەممىسى. قۇرۇق گەپلەر ھەممىسى. 2012-يىلدا، مەن ئۆتكەندە لېكسىيەدە دېدىمغۇ، 2015-نىڭ 9-ئاينىڭ 19-كۈنىگىچە 3 يىل، 3 يىل ئۇدا ئۇيغۇرنى قىرغىن قىلدى يا. 3 يىل. ئۇيغۇر مىللىتىنى خىتاي مىللىتى قىرغىن قىلدى يا.